بسم الله الرحمن الرحيم، السلام عليكم جميعا ورحمة الله وبركاته. محاضرتنا لهذا اليوم بعنوان السورايسيس أو الصدفية. بالحقيقة السورايسيس is a chronic systemic inflammatory disease characterized by recurrent exacerbation and remission. إذن الصدفية بحد ذاتها هي chronic disease, no permanent cure for the disease, characterized by recurrent period of remission and relapsing, recurrent period of exacerbation and remission of thickened erythematous. هذا السكين عادة usually become thick و اكو redness بال area بالإضافة إلى السكيلينج، هذا التقشر اللي يصير عندنا به، and multiple comorbidity including psoriatic arthritis. إذن طبعاً usually psoriasis usually accompanied by other disease like hypertension, like Crohn disease, like diabetes، وأيضاً frequently عندنا psoriatic arthritis اللي هو psoriatic arthritis. طبعاً psoriasis is a common chronic inflammatory skin disorder. Population prevalence مالتها تقريبا 2-3% of the population worldwide. إذا psoriasis chronic disease character inflammatory disease، لأنه يعني inflammatory marker tumor necrosis factor alpha والانترلوكين وغيرها play important role بالpathophysiology of the disease. Characterized by period of recurrent remission and exacerbation. طبعا الاريا يصير بها thickness، يصير بها redness، يصير بها scaling، و it is usually accompanied by other comorbidity especially psoriatic arthritis. The prevalence of psoriasis is about 2% 2-3% of the population. طبعا ال exact cause مالت psoriasis unknown، لكن يعتقد انه there is a genetic predisposition، اكو استعداد وراثي coupled with unknown precipitating factor. Unknown precipitating factor قد يكون infection، قد يكون environmental factor، هذا كله trigger an abnormal immune response resulting in keratinocyte proliferation and the initial psoriatic skin lesion. إذن أكو عندنا استعداد وراثي يلتقينا بعد فد certain factor، قد يكون environmental، قد يكون infection أو غيرها، كل هذا يسوينا abnormal immune response، وبالتالي سيدنا النتيجة النهائية أكو there is increase بالkeratinocyte proliferation. There is hyperproliferation of the keratinocyte in the skin, وبالتالي development of the scales و thickness of the skin و scales اللي نشوفها. طبعا there are different type or several different types of psoriasis including the plaque psoriasis, the flexural psoriasis, erythrodermic psoriasis, postural, gutted, nail and psoriatic arthritis مثل ما راح نلاحظهم بالصور التالية. طبعا about 80-90% of patients diagnosed with psoriasis present with plaque psoriasis. إذا plaque psoriasis هو ال most common form of psoriasis, affect about 80-90% of the ال patient. أما الفلكسرال يعني هاي بالطيات أو بالانحناءات، found in the psoriasis, found in the skin fold for example under the arm، موجود under the breast، موجود بالgroin area، بالبوتوك، وكل هذا إذا هذا احنا نسميها الفلكسرال اللي هي طيات أو الانحناءات الجلد psoriasis. هذه هنا تحت الأبط صايرة يسمونها الفلكسرال psoriasis. أكو عندنا erythrodermic psoriasis. This is an aggressive form, peeling rash across the entire surface of the body. Erythrodermic psoriasis had a severe form of psoriasis with peeling, يعني مثل peeling rash، يعني rash يصير بها تقشرات across the entire surface of the body. هذا عادة affect the entire surface of the body. النوع الآخر سمونه postural postural psoriasis. The postural psoriasis had a severe form of psoriasis that involved widespread inflammation of the skin and pustules. هاي عندنا البليسترز اللي هي filled with pus اللي احنا نسميها البستولز، فهذه احنا نسميها البستولار psoriasis. مثل ما قلنا هي severe form of psoriasis accompanied by البستولز، هذه اللي هي البليسترز يعني filled with pus. الغوتيت psoriasis present as a small lesion. طبعا هذه small lesion، والterm الغوتيت is used to describe drop-like appearance of the
سكين ليجن. هذا يعني الجوتيت يعني قطرات. فهذه الليجن يكون عادة سمول ليجن 0.5 مثلا إلى 1.5 سنتيمتر، وبالتالي يسموها هاي شكلها يكون مثل يعني دروب لايك appearance مثل القطرات والنقط موزعة بالجسم، وبالتالي هذه يسموها الجوتيت لايك أو يسمونها الجوتيت سورايسيس. أكو عندنا أيضا النيل سورايسيس، وأيضا مثل ما ذكرنا عندنا البلاك سورايسيس. البلاك سورايسيس هي الموست كومن فورم اوف سورايسيس افكتنج يعني ريبريزنت اباوت 80 تو 90% اوف اوفر اول سورايسيس. طبعا البلاك سورايسيس هاي بريزنت اس ريد بينك ليجن، هذا الريد بينك ليجن اوف فارينج سايز كفرد وذ سيلفري وايت سكيل. هذا الريد بينك ليجن كفرد وذ سيلفري وايت سكيل. They may appear as a single lesion on the predisposed area, example بالknee بالelbow. أحيانا قد يكون as a single lesion موجود بالمنطقة المرفق أو موجود في منطقة الركبة or generalized، أو قد يكون generalized over wide body surface area، أو قد يكون generalized. طبعا البروريتس الحكة may be severe and require treatment to minimize excoriation from frequent scratching. يعني أحيانا بالحقيقة قد تكون هذه البروريتس قد تكون very severe resulting in excoriation، ويعني هاي السحجات والدمج بالسكين due to frequent scratching يعني الخرمشة بالإيد من شدة الحكة. The pre-existing psoriasis can be exacerbated. طبعا عندنا certain medication can exacerbate pre-existing psoriasis but it not cause they not cause psoriasis. فال medication that can exacerbate or aggravate psoriasis include lithium, non-steroidal anti-inflammatory drugs, anti-malarial, chloroquine وغيره، والbeta blockers. Beta blockers أيضا والfloxacin and withdrawal of corticosteroid. إذن هاي pre-existing psoriasis can be exacerbated by drugs like beta blocker, anti-malarial, non-steroidal, anti-inflammatory drug, or exacerbated by stress or seasonal changes. إذن seasonal changes من فصل إلى فصل قد تختلف شدة psoriasis. مثل ما ذكرنا potential comorbidities أكو sometimes comorbidities accompanied usually accompanying psoriasis include psoriatic arthritis, depression, anxiety, hypertension, obesity, diabetes mellitus, Crohn's disease, and alcoholism. إذن أكو certain usually إذن هذول المرضى الصدفية عادة نجد أنه نسبة الإصابة ببعض الأمراض تكون عندهم أكثر من غيرهم، وبالتالي نجد frequent comorbidity like psoriatic arthritis, like depression, anxiety, hypertension, diabetes, Crohn's disease, and so on. Psoriatic arthritis develop in about 30% of patients with plaque psoriasis. إذن plaque psoriasis هم بالأصل يمثلون 80 إلى 90% من حالات الصدفية. هاي حالات psoriatic plaque psoriasis. plaque psoriasis مثل ما قلنا يمثلون 80 إلى 90%. هذول 30% من حالات plaque psoriasis عندهم psoriatic arthritis. It is يعني with symptoms مالت psoriatic arthritis. It is usually the symptom like symptoms of rheumatoid arthritis include joint pain, joint stiffness, swelling, and or tenderness in the affected area. Diagnosis of psoriasis is based on physical examination finding of characteristic lesion. And عادة usually diagnosis of psoriasis is clinical. Severity of the disease classified as a mild, limited disease, moderate or severe disease based on body surface area involvement. إذا الكلاسيفيكيشن أحيانا نقسمها mild و moderate أو severe حسب الكلاس حسب ال body surface area involved or affected by the disease. وأكو بعض ال assessment tools use such as psoriasis, هذا الباسي يسمونه psoriasis area and severity index. هذا الباسي psoriasis area and severity index. وأيضا أكو استبيان آخر يسمونه الدلكي أو مختصر هو المختصر للدرماتولوجي لايف كواليتي إندكس. الباسي سكور هذا example يعني شلون ينحسب الباسي سكور بس للاطلاع أنه الأريا مثلا عندنا بالهيد وعندنا ثلاث شغلات أساسية هي الريثيمة
يعني الريدنس والانديوريشن او الثيكنس والدي سيكواميشن او السكيلينج حسب شده الريدنس حسب شده الثيكنس وحسب شده السكيلينج الموجود بالهيد وايضا بالارمز والترانك والليجز. وبالتالي اخير شيء يطلع لنا الباسي سكور. اما الديرماتولوجي لايف كواليتي اندكس فهو استبيان، وهاي النسخه العربيه لهذا الاستبيان، مثلا تشوف ان هاو ذا ديزيز افكت ذا كواليتي اوف لايف اوف ذا بيشنت من جوانب عده، مثلا خلال الاسبوع الماضي ما مقدار الحكه او الالم او الوجع او الوخز الذي عانيت منه بسبب جلدك، مثلا اي مدى كان شعورك بالاحراج او الخجل، شلون اثر كيف اثرت على فعالياتك الحيويه مثل التسوق العنايه بالبيت او بحديقه المنزل، اثرت على لبسك للملابس، اثرت على نشاطاتك الاجتماعيه، اثرت على قيامك بنشاطات رياضيه، اثرت على عملك او دراستك، او اثرت على علاقتك بالاشخاص المقربين، وهكذا ببقيه البارامترز. التريتمنت ذا ديزايرد اوت كم، اولا ذا تريتمنت جول طبعا اكيد مينيمايز اور اليمينيت وين بوسيبل ذا ساين اند سيمتومز اوف سرايسيز، وكذلك خصوصا مثلا البروريتس يعني الاتشنج البروريتس السكيلينج والريدنس وغيرها، و اكستند ذا ريميشن سايكلز ونحاول نحافظ على هذا الريميشن لاطول فتره ممكنه بالاضافه الى التريتمنت اوف اسوشييتد كوموربيديتي سوتش اس سورايتيك ارثرايتس والامراض الاخرى مثل الكرون ديزيز والكارديو فاسكولار ديزيز. نان إذن الايم تو اندوس ذا ريميشن اند تو مينتين ذا ريميشن تو تريت ذا سيمتومز وكذلك تو تريت الكوموربيديتي اللي هي اكومبانيينج ذا ديزيز. نون فارماكولوجيكال تريتمنت، اولا عندنا الستريس ريدكشن مثل ما ذكرنا انه الستريس هو بلاي ماي اكزاسربيت البري اكزيستنج سورايسيس، لذلك الستريس ريدكشن من ناحيه الريلاكسيشن السايكوثيرابي هذا يقلل لنا الاكستنت اند سيفيريتي اوف ذا ديزيز. ايضا عندنا الاوت ميل باث، الاوت ميل يعني هذا الشوفان نبات الشوفان، يعني ياخذون طحين من عنده ويستخدمونه بالووتر هذا يعني كمثل الحمام، to help to relieve to soothe and itching associated with psoriasis. اذا هذا مثل الحمام يترسب مي ويحط به هذا الطحين مالت الشوفان ويسبح به بالتالي انه هذا يقلل لنا الاتشنج الاسوشيتد وذ سورايسيس. طبعا من الممكن انه البيشنت ننصح باستخدام المويسترايزر والايموليانت تو بريفنت ذا سكين دراينس وكذلك تو ريتين ذا مويستشر اوف ذا سكين. الهارش صوب الديترجنت اند اذر سكين ايريتنت شود بي افويدد، ايضا التروما اوف ذا سكين ماست اولويز بي افويدد because it can precipitate a flare up of the disease. إذن أي شيء irritant to the skin like a detergent like a soap and other skin irritants should be avoided. بالإضافة إلى patient to try to avoid the trauma as soon as possible because يعني هذا damage to the skin will trauma can exacerbate or can precipitate the flare up of the disease. كذلك بالإضافة إلى أنه avoiding sunburn لأنه sunburn is one of the most frequent trauma that can result in the flare up of the disease. لذلك ننصح المريض باستخدام sun screen و sun protection factor مالتها at 30 is recommended. أيضا الملابس should be loose fitting clothes are desired to help reduce skin irritation. إذن بالمختصر المريض يبتعد عن السترس ويستخدم المرطبات والكريمات وأيضا يبتعد عن أي شيء هارش صوب ديترجنت وغيرها للإيريتنت تو ذا سكين، يعتمد يبتعد عن التروما ويبتعد عن الصنبر ويبتعد عن لبس الملابس الضيقة على الجسم لأنه كان بروديوس سكين إيريتيشن. الفارماكولوجيكال ثيرابي اكيد الفارماكولوجيكال ثيرابي قلنا هو انفلاميتري ديزيز، لذلك الدراجز عندها انتي انفلاميتري انتي سايتوكينز اند البيولوجيكال ثيرابي، لكن الكلاسيفيكيشن الاسهل هو حسب الراوت اوف ادمنستريشن، نقسمها الى توبيكال او فوتو ثيرابي او كونفنشنال سيستميك ثيرابي اند بيولوجيك. هذه الفور لاين الاساسيات تقريبا بالتريتمنت اوف ذا سورايسيس، عندنا توبيكال ثيرابي، عندنا الفوتو ثيرابي، وعندنا الكونفنشنال سيستميك ثيرابي، وعندنا البيولوجيك
systemic therapy. Topical agents are recommended for mild to moderate disease due to availability and lower side effect. Low potency steroid are used as first line for mild condition. إذن التوبيكال ايجنت هي الفيرست لاين فور ذا تريتمنت اوف مايلد تو موديريت ديزيز. وعندنا التوبيكال مايلد كورتيكوستيرويد لو بوتنسي كورتيكوستيرويد هي الدراج اوف تشويس فور ذا تريتمنت اوف مايلد ديزيز. If the condition persists, it is recommended to switch to very high potency steroid in combination with other vitamin D analog or topical retinoid. إذا كانت الكونديشن بعدها هي كانت مايلد أو مودريت واستخدمنا لها low potency steroid وما استجابت, بذاك بستطيع بعدها أن نحول إلى more potent steroid alone or in combination with other topical agent like vitamin D analog or topical retinoid. بصورة عامة إذا كانت body surface area less than 5% عادة هذا usually it is recommended to use topical therapy alone. إذا كانت body surface area affected أقل من 5% عادة topical therapy alone is usually sufficient. A general recommendation after unsuccessful treatment with topical agent is to add phototherapy. إذا topical agent was ineffective controlling the disease, نحول بعدها إلى الفوتوثيرابي. هسه راح نيجي ناخذ مثلا البوفا اليوفي. البوفا اللي مختصر هو السورالين يوفي اي لايت, أيضا مثل ما راح ندرسها لاحقا. بعدها نحول على السيستميك ايجنت, can be used for patients with severe disease and these can are often combined with topical agent to provide effective to improve effectiveness in this patient. إذا البيشنت إذا كانت السيفير ديزيزز بحيث الفوتوثيرابي وغيرها كلها ineffective, بذاك الوقت نحول إلى السيستميك ثيرابي. السيستميك ثيرابي نبدأ عادة بالتراديشنال سيستميك ثيرابي لايك الميثوتريكزيت السايكلوسبورين المايكوفينوليت وغيرها. هاي نستخدمها مثل ما ذكرنا للبيشنت with severe disease, وعادة نستخدمها usually in combination with the topical agent. topical agent تبقى نستخدمها مهما كانت severity of the disease to improve the effectiveness of the of this treatment. طبعا الكلينيكال ترايل انديكيت ذات immunosuppressant ار مور افكتيف ذان اورال ريتينويد, هسه مثل ما راح نلاحظها لاحقا. البيولوجيكال ايجنت هاي السيستميك ايجنت تتقسم الى كونفشنال تريتمنت والبيولوجيكال ايجنت. البيولوجيكال ايجنت may be the drug of choice for severe diseases depending on patient comorbidity those intolerant to or that fail the traditional systemic agent. بصورة مختصرة إذا the traditional systemic agent was not poorly tolerated or ineffective, بذاك الوقت إحنا نحول إلى البيولوجيكال ثيرابي. مثل ما ذكرنا انه اذا كانت البادي سيرفيس اريا اقل من 5% يوجوالي التوبيكال ثيرابي الون, اما اذا كانت افكتنج فور ما اكثر من 5% اوف ذا بادي سيرفيس اريا هنا ذيس از ا جاستيفيكيشن فور انيشيتنج سيستميك اور بايولوجيكال ثيرابي. هذا التريتمنت الجوريثم, مخطط التريتمنت فور الجوريثم فور مايلد تو مودريت سورايسيس. نبدي بالتوبيكال ايجنت. إذا هاي topical agent ineffective inadequate نحول topical agent زائدا phototherapy. إذا كانت هاي ineffective بذاك الوقت نحول إلى topical agent زائدا systemic therapy. في كل الأحوال moisturizer والemollient should be used. أما treatment algorithm for moderate to severe diseases, هنا في هالوقت إذا نبدي لهم systemic therapy from the beginning. Example methotrexate بالإضافه usually accompanied by topical agent or phototherapy. إذا كانت هاي inadequate نحول إلى more potent systemic agent أو biological agent أو أحيانا two or more systemic agent, وبالأخير أيضا ممكن نضيف biological agent زائد ناقص other agent. إذن بصورة مختصرة moderate to severe diseases هنا تدخل systemic therapy هي من البداية. systemic therapy قد تكون biological agent أو conventional agent usually used in combination either with phototherapy, combination with topical agent or combination between the two systemic agents. Topical treatment, these are first line treatment مثل ما ذكرنا for mild to moderate
سورايس از توبيكال ايجنت تشمل انه الكورتيكوستيرويد الفيتامين دي انالوج الريتينويد الكالسينيولين انهبيتورز كولتار انثرالين اند ساليسيليك اسيد ديريفاتيف. الان سوف ناتي عليها لاحقا بالتتابع. طبعا اذا اللي عندنا توبيكال ايجنت هي الكورتيكوستيرويد الفيتامين دي انالوجز الريتينويد الكالسينيولين انهبيتورز الكولتار انثرالين اند ساليسيليك اسيد ديريفاتيف. طبعا ديفرنت دوزج فور موجوده هذه التوبيكال ايجنت، قد تكون على كريم، قد تكون على اوينتمنت، قد تكون على لوشن، قد تكون على جيل، قد تكون على فومز وغيرها. سبراي الاوينتمنت ار ريكومندد فور دراي اند ثيك ليجن. اذا كان الليجن دراي اند ثيك ليجن فور اكزامبل ان ذا ني ان ذا البو، هاي مناطق الني والالبو يوجوالي ثيك سكن، وبالتالي هنا اذا كانت دراي فال الاوينتمنت هو is usually recommended. بينما الكريمز are indicated for acute but usually moist appearing. Moist appearing إذا كانت المنطقة moist فبذاك الوقت الكريم هو المفضل، أما إذا كانت dry فالاوينتمنت هو المفضل. طبعا السوليوشن، أما السوليوشن أو الشامبو and gels are recommended for scalp ليجين. السكالب ليجين هاي هيري ليجين، وبالتالي سوليوشن والشامبو كان بينتريت ثرو ذا هير، وبالتالي ات از ذا دوزج فورم اوف تشويس. بينما الفوم او السبراي يوجوالي يوزد فور ليجين ان ذا جينيتال اريا. الاوينتمنت ار ذا موست اوكلوسيف and most potent formulation because of the enhanced penetration into the dermis. يعني احنا بالحقيقة اذا عدنا نفس مثلا نفس الدراج لنفترض مثلا هيدروكورتيزون ونفس الكونسنتريشن لنفترض مثلا 1%، لكن اذا واحد من عدن كان على شكل هيدروكورتيزون لنفترض اوينتمنت والاخر كان على هيدروكورتيزون كريم، بالحقيقة الاوينتمنت more potent than the cream. الاوينتمنت more potent than the cream. ليش؟ لأنه عنده أوكلوسيف إفكت. أوكلوسيف يعني عنده إفكت، هذا ضغط يضغط لأنه هو ثقيل، وبالتالي عنده أوكلوسيف إفكت كأنه مثل اللي يضغط على السكين، وبالتالي زيدنا البنتريشن into the dermis. فالامتصاص مالته والبنتريشن مالت الأوينتمنت أكثر من الكريم لأنه عنده أوكلوسيف إفكت. طبعا ultimately the optimal vehicle may be the vehicle that the patient willing to use. طبعا إذا هو بالنتيجة الـ patient preference مهمة، وبالتالي أحسن dosage form هو الـ dosage form اللي المريض يحبها ويعني متسالم مع استخدامتها وما عنده أي مشكلة في استخدامتها. الـ occlusive ointment may be too greasy and cosmetically unappealing resulting in poor adherence. لذلك sometimes using a cream formulation during the day and ointment at the night may be best option. الointment بالحقيقة وإن ذكرنا أنه هو the most potent topical dosage form، لكن الointment بالحقيقة هو cosmetically unacceptable greasy وإحنا يعني مو شكله مو ما مقبول، لذلك البيشنت ممكن أنه يستخدم الكريم during the daytime بينما الointment ممكن يستخدمها night. نبدأ على الفيرست توبيك كلاس اوف توبيكال ايجنت اللي هي الكورتيكوستيرويد. الكورتيكوستيرويد ار ذا توبيكال فيرست لاين اي تريتمنت فور مايلد تو مودريت سورايسيس. اديشنالي توبيكال كورتيكوستيرويد كان بي كومبايند وذ اذر topical or systemic biologic agent to enhance the therapy. إذن topical steroid هي the drug of choice for mild to moderate psoriasis. بينما even ونقدر نستخدمها بالحقيقة in combination with other treatments such as conventional systemic or conventional biologic أو biological therapy عفوا، أما conventional systemic agent أو biological therapy ممكن أنه نستخدم enhance الإفكاسي. طبعا low potency product should be used for infant and lesion on the face intertriginous area and area with thin skin. إذا ال area of thin skin حتى نقلل systemic absorption of the drug of the topical steroid، وبالتالي ممكن خطر يسوي لنا systemic side effect like inhibition of the hypothalamic adrenal axis. وبالتالي حتى نقلل هذا عادة المناطق اللي يصير بها المناطق اللي بها thin skin usually نستخدم لها low potency steroid. low potency steroid like الهيدروكورتيزون 1% وغيرها.
بينما mild to hypotensive agent are recommended initial therapy for other body area in adult. بينما المناطق اللي هي مثلا thick skin بذاك الوقت نستخدمها المودريت او البوتنت او الفيري هاي بوت او الفيري بوتنت ستيرويد نستخدمها عاده للاذر بادي اريا اللي عندها ثيك سكن. ريزيرف هاي بوتنسي كورتيكوستيرويد فور بيشنت وذ فيري ثيك بلاج اور ريكالسيترانت ديزيز ساتش اس بلاج اون ذا بالم اند سولز. اذا عندنا الفيري بوتنت ستيرويد ولايك الفيري بوتنت كلوبيتازول بروبيونيت مثلا الدرمودين وغيرها هذه نستخدمها في الحقيقة فور اذر بادي سيرفيس اريا والثيك سكين وايضا ريكومندد للبيشنت وذ فيري ثيك مثل ما ذكرنا بلاك اور ريكالسيترانت ديزيز او الديزيز اللي هو ديفيكولت تو بي تريتد such as a plug on the palm or on the soles of the feet. الادفيرس افكت اوف ذا ستيرويد انكلود سكين اتروفي يصير عندنا ضمور بالسكين وايضا الهايبو بيجمنتيشن نشوف هذا اللون مالته يصير ابيض وايضا السترايه هاي الستريكس هاي الخطوط اللي تصير بالجلد. This is a side effect of topical steroid فيصير عندنا هايبو بيجمنتيشن ويصير عندنا سترايه. الجروب الثاني من التوبيكال ايجنتس هو التوبيكال كلاس هو عندنا الفيتامين دي انالوج لايك كالسيبوتراين اند كالسيترايول هاي كلها فيتامين دي انالوج ذات بايند فيتامين دي وبالتالي تقلل لنا بروليفريشن يوزد اس فيرست لاين مونوثيرابي اور ان كومبينيشن وذ اذر توبيكال كورتيكوستيرويد فور مايلد بلاك سورايسيس. اذا هذه يستخدمونها الون اور ان كومبينيشن وذ توبيكال ستيرويد فور مايلد بلاك سورايسيس. عندنا الجروب الثالث من التوبيكال ايجنت هو الريتينويد لايك التازاروتين از توبيكال ريتينويد ات ماي بي كومبايند وذ توبيكال كورتيكوستيرويد تو انهانس افيكاسي اند ريديوس الريتيشن. اذا التازاروتين توبيكال ريتينويد وهذا ماي بي كومبايند وذ توبيكال كورتيكوستيرويد تو انهانس الافيكاسي اند ريديوس الريتيشن. طبعا هذني الفيتامين دي ديريفاتيفز وبالتالي كونترا اندكيت تيراتوج هايلي تيراتوجينيك وبالتالي كونترا اندكيتد ان بريجننسي اند شود نوت بي يوزد تو اني وومن اوف تشايلد بيرينج بوتنشال انليس افكتيف كونتراسبشن بينج يوز. اذا ما نستخدمها للمراه الحامله والمراه اللي في سن الانجاب الا اذا كانت افكتيف كونتراسبشن از بينج يوز لانه الدراج هايلي تيراتوجينيك. الانثرالين short contact anthraline therapy SCAT is the preferred regimen with ointment applied only to the thick plug lesion for 2 hours or less and then whipped off. اذا عندنا للانثرالين نستخدمه ضمن التريتمنت بروتوكول يسمونه short acting anthraline therapy. هنا الانثرالين نحطه على المنطقه المصابه ونضع داير مدايرها ointment وبالتالي هذا الاوينتمنت طبعا لايك داير مدايرها مثل الزنك اوكسايد اوينتمنت الى اخره apply to the surrounding normal skin to protect from the irritation. اذا الانثرالين هو بالحقيقه irritant وبالتالي هنالك شغلتان نعملهما لتقليل هذا الirritant side effect. اول شيء نحط داير مدايره حوله نحط الزنك اوكسايد to protect the normal skin وايضا هو الانثرالين ما نخليه طول اليوم وانما نخليه لمده ساعتين بعدها نغسله او نشيله باستخدام هاي التقنيه انه استخدامه لفتره قصيره جدا يسموها short contact anthralin therapy. الجروب الاخر عندنا الكولتار القطران هذا الكولتار هو كيراتوليتيك وماي هاف انتيسبتيك وماي هاف انتي بروليفراتيف وانتي انفلاميتري افكت. طبعا الفورميليشن مالته اوينتمنت وكريم وشامبو ولكن هو ليميتد يوز وقليل الاستخدام حاليا لانه ليميتد افكاسي اند بور بيشنت ادهيرنس due to unpleasant odor and stain the clothes. طبعا الكولتار هو لونه اسود وبرائحة مزعجة ممكن يأثر لنا على الملابس وبالتالي الكولتار not commonly recommended nowadays. الجروب الثالث عفوا الجروب الاخير من التوبيكال ايجنت هو الساليسيليك اسيد واللي عنده كيراتوليتيك بروبرتيز and has been used in shampoo or bath
oil for scalp psoriasis. It enhanced penetration of the topical corticosteroid therapy, thereby often increased the corticosteroid efficacy. Then salicylic acid usually combined with topical steroid to use for methylene, for example, for scalp lesion, لأنه enhanced the penetration of the steroid, وبالتالي خلينا زيدنا penetration of the side effect, وبالتالي زيدنا efficacy of the corticosteroid. إذن salicylic acid زيدنا penetration of the steroid, وبالتالي زيدنا effectiveness of the topical steroid. Calcineurin inhibitor like pamicrolimus. Pamicrolimus 1% cream is a calcineurin inhibitor. If you want to be effective for plaque psoriasis when used under occlusion, هذا under occlusion يفتح فوق مثلا شريط لاصق وبالتالي هذا يستخدمونها for moderate to severe inverse psoriasis أو يسمونها الانترتريجينوس سورايسيس. إذن البيميكروليماس وال 1% هذا كريم يستخدمونه under occlusion. هذا under occlusion يلف حتى يزيدنا البنتريشن مات to be, and it was found to be effective for flare up or of a plaque psoriasis or psoriasis بال intertriginous area في مناطق الطيات. It may be useful alternative for patient with intertriginous or facial lesion because of it is less irritant. مثل ما ذكرنا البيميكروليماس ممكن نستخدمه للهيد بالفيس لأنه less irritant, أو مثل ما ذكرنا أنه هاي الفولد الانترتريجينوس اريا لأنه هذا الدراج هو less irritant to the skin and doesn't have the side effect of the corticosteroid like skin atrophy, cetrae, well, hypopigmentation. الجروب الثالث الجروب الثاني من التريتمنت بالإضافة إلى التوبيكال تريتمنت هو الفوتوثيرابي, أو أحيانا نطلق عليها وياها الفوتوكيمو ثيرابي. الفوتوثيرابي يعني تتكون من الألترا فايوليت. ألترا فايوليت قد تكون A وقد تكون ألترا فايوليت B. الفوتوثيرابي أو الفوتوكيموثيرابي are generally used in the management of moderate to severe disease. طبعا احنا هنا UVB is given alone or as either a broad band or a narrowed band. إذا هذا MB هذا narrow band UVB light is also given as a phototherapy, a photochemotherapy. هي photo هذا العلاج بالضوء, وكيمو أحيانا إذا استخدمنا وياها other chemical agent فهذا يسمونه photochemical photochemotherapy. Photochemotherapy متكونين من الفوتوثيرابي مثلا بالزي الفوتوكيموثيرابي, أو عادة with topical agent, with topical agent مثل كولتار أو أنثرالين to enhance the efficacy. فإذا استخدمنا الفوتوثيرابي ويا مثلا other agent like الأنثرالين أو الكولتار, هاي يسمونها الفوتوكيموثيرابي. هاي بالنسبة لليUVB. أما باليUVA أيضا it is usually given with photosensitizer like oral soraline to enhance the efficacy. معناته هنا الرجيمين يسمونه البوفا. البوفا هو مختصر السورالين يونيفرسيتي السورالين العفو او اليو في اي تريتمنت. اذا السورالين اورالي يشتغل لنا كفوتو سنسيتايزر يزيد لنا الافكتيفنس اوف ذا اليو في اي لايت, فيسمونها البوفا. البي مختصر سورالين واليوفا هو مختصر يو في اي لايت. بالنسبة للسيستميك ثيرابي هذا اللاين الكلاس الثالث من التريتمنت بالإضافة إلى التوبيكال والفوتوثيرابي, هذا used for patients with moderate to severe disease to minimize toxicity of an increase. Systemic therapy are sometimes used in conjunction with topical phototherapy, with topical or phototherapy. إذن systemic agent هي last choice, نستخدمها للحالات moderate to severe disease to minimize the side effect مالتها و enhance the efficacy. عادة احنا نخليها نبقيها used in combination with topical agent or photo ثيرابي. من هو اللي عندنا الاسيتريتين, هو الاورال ريتينويد لايكلي سيفر بات ليس افكتيف ذان ميثوتريكزيت اور سايكلوسبورين سينس بوتنشيالي سيريس ادفيرس افكت كان يوجوالي بي مينيمايز باي ابروبريت بيشنت سيلكشن كيرفول دوزينج اند مونيتورينج ات از بيتر توليريتد وين تيكن وذ ميلز. اذا الاسيتريتين اذا هو
الاسيتريتين هو الاورال ريتينويد، هذا ممكن هو سيفر اذا احسننا استخدامه وفق الشروط اللي منصوص عليها، فبالتالي يكون سيفر اند مو اند سيفر than الاذر لايك الميثوتريكزيت اور سايكلوسبورين، وان كانت الميثوتريكزيت والسايكلوسبورين كافيكاسي هن بتر، لكن بالناحيه السيفتي والمشاكل التي جوبه بها طبعا it is usually taken with meals. الاسيتريتين given concurrently with topical with phototherapy has a synergistic treatment effect، ممكن مثل ما ذكرنا انه السيستميك ثيرابي لايك الاسيتريتين ممكن نستخدمه ويا الفونجا ويا السيستم ويا التوبيكال او ويا الفوتو ثيرابي. طبعا اكيد هو تيراتوجينيك، هذا الريتينويد كلها تيراتوجينيك، وبالتالي الفيتامين اي يعني البريجننسي او البلد دونيشن كل هذا should be avoided، احيانا تصل الى سنوات اذا الفيميل استخدمت التازا روتين او عفوا استخدمت الاسيتريتين كاورال تريتمنت. ايضا ابستيننس فروم الكحول از ريكومندد should be observed during therapy and for at least 2 weeks or 2 months after discontinuation of acetretin. ايضا الدراج عنده دراج انتراكشن ويا الالكوهول، وبالتالي should be avoid الكومبينيشن use. بالنسبه للميثوتريكزيت اذا المقارنه مع السايكلوسبورين هو بالحقيقه less effective لكن can be used continuously for years with persistent benefit. اذا الميثوتريكزيت بالمقارنه مع الاذر سيستميك تراديشنال سيستميك ايجنت لايك سايكلوسبورين، الميثوتريكزيت عاده كفاءته تقريبا وسطيه بالمقارنه مع السايكلوسبورين، لكن السايكلوسبورين بالحقيقه ما نقدر ما يفضل استخدامه لفتره طويله الون، وبالتالي نفضل استخدام الميثوتريكزيت لانه can be used continuously for years، جعلته مستخدمة continuously for years without a decrease in the effectiveness. طبعا الميثوتريكزيت هو الفوليت انتاغونيست associated with so many side effects، وبالتالي ممكن ال patient recommended to use 5 mg folic acid supplement weekly. مثل ما قلنا السايكلوسبورين هو more effective مثلا than الميثوتريكزيت، هو effective in inducing of the remission و maintenance of the remission and هو يستخدم للبلاك سورايسيس للباستورال سورايسيس للإثروديرميك and النيل سورايسيس، لكن هو المفضل التريتمنت كورس هو الانترميتنت كورس، يعني كل كورس مال التريتمنت أقل من 12 أسبوع بعدها يترك فراغ وبعدها نرجع نستخدمه because it appears that reduce the risk of nephrotoxicity. إذا المشكلة بالسايكلوسبورين استخدام المتواصل له على المدى البعيد طبعا يسوي كثير من الأمراض، واحد من عدها هو الهايبر تنشن. لذلك it is not recommended to use continuously for long time، وإنما نستخدم له intermittently for example short course therapy أقل من 12 أسبوع. ايضا المشكله الثانيه الاخرى انه هو discontinuing cyclosporine gradual taper may prolong the time before relapse compared to abrupt discontinuation. المشكله الاخرى بالسايكلوسبورين بالاضافه الى انه long term use مات يسوي لنا nephrotoxicity، long term مات يسوي لنا nephrotoxicity، لذلك عادة نفضل short course. ايضا اذا قطعناه abruptly يصير عندنا relapse of the disease لذلك gradual tapering of the disease may prolong the time for relapse compared with the abrupt discontinuation، لأنه نتوقع أنه من عند قطع الدواء السايكلوسبورين نتوقع رجوع الداء الصدفية، لذلك عادة we patient should be given appropriate alternative treatment أما shortly before or after discontinuation of the cyclosporine. إذا المشاكل بالسايكلوسبورين البرونج يوز يسوينا نيفروتوكسيسيتي، لذلك احنا نفضل عنده intermittent use، ومع ذلك ونقطع لازم نقطع. القطع مات يفضل أن يكون تدريجيا، ليش؟ لأنه ممكن البيشنت يصير عنده relapse after stopping of the disease. ممكن ايضا نتجنب هاي مشكلة الـ stopping relapse after stopping باستخدام يعني الـ patient should be given appropriate alternative قبل ما نقطعه او مباشرة بعد قطع السايكلوسبورين.
الجروب الدرج الاخر من السيستميك كونفنشنال ايجنت هو المايكوفينوليت السولسبت اللي هو يوز ريزيستنت كيسز اوف مودريت تو سيفير سورايسيس. ايضا بالبيشنت سايكلوسبورين انديوسد نيفروتوكسيسيتي although psoriasis الباسي انكريز البيشنت رينال فانكشن امبروف. اذا المايكوفينوليت ايضا ممكن نستخدمه للريزيستنت كيسز اوف مودريت تو سيفير سورايسيس, وايضا نستخدمه للبيشنت وذ سايكلوسبورين انديوسد نيفروتوكسيسيتي. بالتالي although الباسي سكور قد يكون increased يعني بالحقيقة البيشنت رينال فانكشن امبروفد. إذا هو أحيانا إذا البيشنت ديفلوب نيفروتوكسيسيتي ديو تو سايكلوسبورين بذاك الوقت سويتشنج تو مايكوفينوليت may help the two condition, may help the psoriasis and may help the acute renal failure of the patient. التوفاسيتينيب is a small molecule جاينس كاينيز انهبيتر. هذا عادة التوفاسيتينيب عادة نحن نستخدمه بالروماتويد أرثرايتس, لذلك بهالحالة أيضا it is indicated for the treatment of adult with active psoriatic arthritis who have had inadequate response or intolerance to methotrexate or other disease modifying anti-rheumatic drugs. فإذا كان البيشنت يعني مشخص أنه عنده روماتويد أرثرايتس والبيشنت develop inadequate response to the توفاسيتينيب بذاك الوقت أو to the methotrexate بذلك الوقت نستطيع التحويل إلى التوفاسيتينيب. إذن التوفاسيتينيب هو small molecule indicated for the treatment of psoriatic arthritis in patients who have inadequate response to or intolerance to methotrexate or other disease modifying anti-rheumatic drug. عندنا ندر الدراج الآخر بالإضافة إلى الميثوتريكزيت والسايكلوسبورين then the systemic agent. عندنا الأبريليماست. الأبريميلاست is a small molecule inhibitor of the phosphodiesterase 4 that indicated for the adult with active psoriatic arthritis and patient with moderate to severe plaque psoriasis who are candidate for phototherapy or systemic therapy. إذن الأبريليماست هو FDA approved for the treatment of psoriasis. نستخدم السورايتيك أرثرايتس, وإذا المريض أبو المريض أكتف سورايتيك أرثرايتس, وأيضا ممكن نستخدمه للمودريت تو سيفير بلاك سورايسيس. إذا هذا الأبريليماست واستعمالاته مثل ما ذكرنا الأكتف سورايتيك أرثرايتس وللبلاك سورايسيس. بالنسبة للبيولوجيكال ايجنت are considered for moderate to severe psoriasis when other systemic agents are inadequate or contraindicated or when comorbidity exists. إذن البيولوجيكال ايجنت هي last choice لأنه يستخدمها للmoderate or severe psoriasis when systemic agents are inadequate or contraindicated or when comorbidity exists. The cost consideration عادة tend to limit their use as a first line therapy. هي الأدوية غالية. طبعا عندنا هنا الـ following biological agent اللي نستخدمها للـ chronic plaque psoriasis. الجروب الأول هنا TNF inhibitor like etanercept, like adalimumab, infliximab, golimumab, وأما الجروب الثاني هي interleukin inhibitors like ustekinumab, برودالوماب وغوسيلكوماب وهكذا وغيرها من المونوكلونال انتيبوديز اللي هي approved for plug psoriasis. طبعا مثل ما معروف انه البيولوجيكال ايجنت it cause immune suppression وبالتالي البيشنت we should ensure that the appropriate vaccination are administered. يعني الفاكسينيه المريض استخدم انطيناه كل اللقاحات اللي يحتاجها قبل ما نستخدم هذه الادوية, وايضا tuberculin skin test performed لأنه إذا كان البيشنت عنده latent tuberculosis وانطينا البيولوجيكال ايجنت هذا راح يسوي لنا reactivation of the disease. لذلك البيشنت should be checked for schedule of vaccination. إذا المريض عنده بعد اللقاحات ما ملقحة ننصح بأخذ استكمال جدول اللقاحات قبل أن نحوله إلى البيولوجيكال ايجنت. وايضا احنا البيشنت اذا كان عنده لا وي شود اكسكلود ذا بريزنس اوف تي بي باي ليتنت تي بي باي تيوبركلين سكين تيست. فاذا طلع السكين تيست نيجاتيف بذاك الوقت وي كان يوز البيولوجيكال ايجنت.
طبعا هذا تعريف لبرايمري ريسبونس وذ بايولوجيكال از ديفايند اس 50% اور جريتر ريدكشن ان ذا بيس لاين ديزيز سيفيريتي. اذا البيس لاين ديزيز سيفيريتي قلت بمقدار 50% واكثر بذاك الوقت نقول انه هذا البيشنت ريسبونسيف تو ذا بايولوجيكال ايجنت. البيشنت شود بي سويتش تو ان الترناتيف ثيرابي اف ذا برايمري ريسبونس از نوت اتشيفد. اذا البرايمري ريسبونس اللي قلنا هو مور ذان 50% ريدكشن بالبيس لاين سيمبتوم اذا ما يفيد بذاك الوقت نعزل نحول الى الترناتيف ثيرابي نحول الى الترناتيف ايجنت. بالاخير عندنا الكومبينيشن ثيرابي. الكومبينيشن ثيرابي ماي بي يوز تو انهانس افيكاسي اور مينيمايز توكسيسيتي. طبعا ديفرنت هي الادويه اللي اخذناها الاساسيات هي التوبيكال ثيرابي والفوتو ثيرابي والسيستميك ايجنت اللي قد تكون بايولوجيكال ايجنت وقد تكون التراديشنال ايجنت. وبالتالي احنا الكومبينيشن ممكن نستخدم كل هاي الكومبينيشنات مثلا توبيكال تو توبيكال ايجنت او توبيكال ايجنت وذ فوتو ثيرابي او سيستميك ايجنت بلس توبيكال ثيرابي. نجي على السيستميك ثيرابي ايضا ممكن نستخدمها ويا الفوتو ثيرابي ايضا او تو سيستميك ايجنت يوزد ان روتيشن اور ا بايولوجيكال ايجنت وذ بايولوجيكال ايجنت وذ اذر with either non-biological, systemic or topical therapy. إذا هذه نفسها كلها بعادة للcombination treatment. ممكن نستخدم two topical therapy, ممكن topical therapy وphototherapy, ممكن phototherapy with systemic therapy, ممكن systemic therapy with granular with ممكن العفو ممكن نستخدم systemic therapy with topical therapy وهكذا نستخدم two systemic therapy وهكذا او سيستميك ثيرابي والفوتو ثيرابي. فهكذا هذه بالحقيقه there are different types of combination can be used for the psoriasis to enhance efficacy and minimize toxicity. والسلام عليكم ورحمه الله وبركاته.